سرائیکی وسیب دے ضلع دیرہ غازی خان دی ابھی تحصیل تونسہ شریف دے پچادھوں قبائلی علاقہ ہے۔ ایں ٹرائبل ایریا دی یونین کونسل فاضلہ کچھ اچ قدیم زمانے دے آثار ملین۔ مقامی لوکاں موجب اے آثار اوں ویلے سامݨے آئن جیں ویلے اتھاں کاشتکاری سانگے ہل وہائے ڳئن۔ ہالیاں دا آکھݨ ہے جو اتھوں پراݨے زمانے دے تھاں تھپے اتے مٹی سمیت مختلف دھاتاں نال بݨیل مجسمے وی ملین۔ مقامی لوکاں دا اے وی آکھݨ ہے جو ناسمجھی پاروں کجھ مذہبی رجحان رکھݨ والے لوکاں اتھوں دریافت تھیوݨ والے مجسمیاں اچوں درجناں مجسمے بھن تروڑ کے ضائع وی کر ݙتن۔ اے دعویٰ وی کیتا ڳئے جو اتھوں سونے چاندی دے سکے، انسانی ہݙیاں، پتھر دے کنگݨ اتے مݨکے وی لبھے ڳئن۔ اتھوں دی خاص ڳالھ اے ہے جو ایں مقام توں ملݨ والیاں زمانہ قدیم دیاں مورتیاں تریمتیں دیاں ہن۔ ڄاپے اے اوں دور دیاں ہوسن جݙاں ایں علاقے وچ تریمتیں دی پوجا تھیندی ہوسی یا ول او ایں دھرتی تے راج کریندیاں ہوسن۔ ماہرین آثار قدیمہ دے خیال موجب اے آثار ہزاراں سال قبل از مسیح توں تھی سڳدن۔ اے آثار قدیمہ 4 کلومیٹر دے رقبے تے پھیلے ہوئے ہن۔ ایویں لڳدے جو اے کوئی چھوٹا شہر یا ول اپݨے دور دی راجدھانی ہوسی، کیوں جو اتھاں ہک وݙی حویلی یا ول آکھو محل دے آثار وی موجود ہن۔ ایں جاہ تے ہݙیاں تے پراݨیاں ٹھیکریاں دے ڈھیر توں ایویں ڄاپدے جو کہیں قدرتی آفت یا ول کہیں یدھ اچ اے شہر دھڑ تھی ڳیا ہووے۔